السلام عليكم ورحمة الله تعالى وبركاته جميعا. كنتمنى تكونوا بأحسن الأحوال إن شاء الله وعلى خير. هاد النهار غادي نقدم لكم واحد الوصفة غزالة بزاف واعرة، ناجحة 100%، زوينة وسهلة في نفس الوقت. هاد الوصفة هي البسبوسة. درتها انا هاد النهار بالكليمونتين، بالعصير ماشي ديال الليمون الكبير ديال العصير وانما ديال الكليمونتين. كتجي زوينه بزاف البنات وكتجي هشيشه. الا ما جربتوش هذه وترحموني عليها، راها وسهله في نفس الوقت. غادي نبداو ان شاء الله بالمقادير. Salut tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va faire une recette de basboussa qui est très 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 bonne. Elle vraiment c'est quelque chose de délicieux, de bien moelleux. J'ai fait cette recette à la base. On fait ça avec du jus d'orange classique, mais je l'ai fait avec du jus de mandarine ou de clémentine. C'est vraiment un délice. Vraiment, je vous conseille de reproduire cette recette à la maison. Vous ne le regretterez pas et on passe tout de suite aux ingrédients. المقادير كنحتاجو واحد القشره ديال الليمون. بعدا انا حكيتها في الاول وهضرتها في السالادي ديالي. كنحتاجو واحد 3 البيضات، كنحتاجو كاس ديال الزيت، كاس ديال السنيده، كاس ديال العصير التشين الصغير، كاس ديال الكوك مغربل انا خديته غليظ وغربلته، وثمن واحد اللي كتصاوبوا بها الحرشه عاديه، 2 خمارات ديال كيماويين. وكنبداو على بركه الله. Nous allons avoir besoin d'un zeste de citron que j'ai mis en premier dans mon saladier. Nous allons avoir besoin de 3 œufs, un verre d'huile, un verre de jus de clémentine ou de mandarine, ou l'équivalent de 125 millilitres, un verre de sucre semoule et un verre de noix de coco tamisée. Il faut que la noix de coco soit un peu fine. Moi, j'ai pris de la noix de coco et je l'ai tamisée. C'est l'équivalent de 120 grammes chacune. Pour la semoule, nous allons avoir besoin de semoule fine. Pas extra fine cette fois, mais de semoule fine. Tamisée aussi. Bon, il n'y a pas grand-chose dans le tamis. Il reste pas grand-chose dans le tamis, mais il faut quand même la tamiser. L'équivalent de 240 grammes et 2 sachets de 14 grammes. Comme vous voyez, on va mélanger le tout. J'ai cassé les œufs, rajouté un petit peu de sel, comme vous voyez. Les 120 grammes de sucre semoule et je bats mes œufs. Je vais rajouter l'huile, tout ce qui est liquide en premier, comme d'habitude. Je rajoute l'huile. صافي البنات، مهم كما كتشوفوا انا درت هادشي كامل، درت البيض، درت السكر. غادي نزيد دابا العصير. راه كتجي غزاله البنات، راه يعني تجربوها، راه ما غاديش تندموا فينا. ديريها في اخر لحظه، يعني اسهل ما يكون. انا جربتها جاتني زوينه بزاف، كنصحكم بها. كنزيدوا الكاس ديالنا ديال العصير ديال التشين الصغير اولا الكليمونتين اولا الموندارين. السوائل ديما عندنا في الاول كما كتعرفوا. كنزيدوا الكاس ديال الكوك، يكون البنات مغربل، يعني انا خديته غليظ وغربلته غير في ديك الشبيكه ديال الكوزينه. بحال هكذاك داكشي اللي هبط منها هو اللي استعملت، يعني ما درتش داك الغليظ كاع بزاف. وزلافه ديالنا ديال السميده د الحرشه او ما يعادل 240 غرام.
صافي بعد ما كملنا التخلاط ديال الخليط ديالنا غادي نديروه في هاد المول هذا اللي كيدخل الصينيه اللي كتدخل الفران. فيها 30 سنتيمتر في الطول و 24 سنتيمتر في العرض. البنات ديروا باش تجيكم البسبوسه زوينه على حسب هذا الخليط، يعني ديروا غير في الصينيات اللي فيهم، ما ديروش ما اكبر من 30، يعني 30 هو الماكسيموم، من 30 لتحت 30 25 24 هذه بالنسبه قلت لكم فيها 30 سنتيمتر ديال الطول و 24 سنتيمتر ديال العرض. ندهنوها بشويه الزبده والسميده. انا الزبده ما متوجداش عندي، درت غير شويه ديال الزيت والسميده، راها ما كتلصق ما حتى شي حاجه. كندخلوها الفران مسخن على 180 درجه لمده 25 دقيقه، ما كتكملهاش. ما كنخرجوها حتى كتكون حمراء وزوينه. J'expliquais les amis que pour notre basbousa, on avait besoin d'un moule qui fait 30 cm de long, et moi mon moule il fait 30 cm de long et 24 cm de large. Ça dans un four préalablement chauffé à 180 degrés pendant 25 minutes. Pour arroser notre basbousa, on a besoin d'un verre et demi de jus de clémentine, un demi-verre de sucre qu'on veut porter à ébullition pendant 2 à 3 minutes. البنات كاس ونص ديال التشين صغير ونص كاس ديال السنيده غنخليوه حتى يغلى مزيان باش نسقيو البسبوسه ديالنا. منين دازت 24 حتى 25 دقيقه نتوما كتشوفوا داكشي على حسب الفران. كما كتجي البسبوسه كتجي رطبه وفتيه وحمراء، نتوما كتشوفوا محمره مزيان، ما كنخرجوهاش من الفران حتى كتحمر بحال هكذا مزيان وكتجي زوينه وفتيه بحال البونجا. كنجيبوا الخليط اللي سبقنا وحضرناه بكاس ونص ديال التشين ونص كاس ديال السنيده، مغليناهم 2 حتى 3 دقائق، كنكبوه فوقها راه كتشربوه بحال البونجا، يعني كتشربوا. صافي البنات كما سبق لي قلت لكم على المول، يعني ما ديروش شي مول اكثر من 30 سنتيمتر باش ما تجيكمش البسبوسه، باش يلاه تجي هكاك طالعه وزوينه من فوقها، ما تجيش هابطه بزاف. نديرو شويه ديال الكوك من فوق، كندردرو شويه ديال الكوك من فوق هاد البسبوسه ديالنا، وبالصحه والراحه. كنتمنى تعجبكم البنات. Les amis, après avoir sorti notre basbousa du four, après 25 minutes de cuisson, on a rajouté, comme vous avez vu, on a rajouté le sirop qu'on a préparé. Le sirop, on a mis dans le sirop un verre et demi de jus de clémentine qu'on a mis à ébullition. On a rajouté un demi-verre de sucre. Et on a mis ça à ébullition pendant 2 à 3 minutes. On a arrosé avec et on saupoudre de noix de coco. Notre basbousa est vraiment très moelleuse, vraiment très appétissante. C'est délicieux. Vous pouvez l'essayer à la maison. C'est très facile comme vous voyez. Vous pouvez me laisser, si cette vidéo vous a plu, vous pouvez, si vous ne l'êtes pas encore abonné à vous abonner à ma chaîne. Laissez-moi un petit like, un petit commentaire et à bientôt. البنات المهم اللي اول مره كيدخلوا مرحبا بهم اللي كيدخلوا اول مره للقناه ديالي، ضغطوا على الزر ديالي وبارطاجيو هذا الفيديو هذه مع اصدقاء ديالكم باش تعم الفائده. خليوا لي واحد لايك او كومنتير، والى فيديو قادم بحول الله.